غادي نشوفوا des autres exemples de calculer la somme. كيما حنا من قلنا في غادي نشوفوا هنا exemple. قلنا من عطانا fx est égal à la valeur absolue de x، ورانا حاسبينها من قبل، رانا حاسبين ولقينا بلي ال a0 est égal à p et an est égal à 2 fois moins 1 puissance n moins 2 par P1 carré. P1 carré. وصبنا بلي البي إيكالا 0. هادو هما اللي صبناهم. وتوصلنا بلي الاس ان ولا اس اف دو اكس إيكالا بي سور 2 خاطش ا 0 سور 2 بلس 2 غادي نخرجها عامل مشترك 2 لا سوم دو موان 1 puissance n موان 1 par P1 carré P1 au carré. هذه هي اللي صبناها multiplié fois cosinus ان اكس. هذه هي لا سوم اللي وجدناها. من بعد اش يقول لك ديمونطري كو، كي تحسبها يقول لك ديمونطري كو لا سوم de 1 sur 2n plus 1 au carré, 2n plus 1 au carré est égal à p au carré sur 8. p au carré sur 8 هذه غادي نشوفوا لها لا ديمونستراسيون تاعها كيفاش تبرهن ابارتير دو سيغي دو سات سيغي. هذه كي حسبناها يقول لك بين لي بلي هذه نفس الشيء كما درنا مع لا سوم اللي فاتت هنا او كاري. معناتها لازم نتوصل 1 سور 2 بلس 1 وهذه تجي وحدها، هذه نتوصلها من هذه. انا اش عندي هنا لازم باش نتوصل للان فوق. معناتها الاولى اش نفرض بلي 2 بلس 1 2 بلس 1 لازم نتوصلها. باش نتوصلها لازم الان اش نفرضها بلي هي 2 بلس 1. يعني نديرو اون بوز n est égal à 2n plus 1 باش تولي لنا كيما هاك. ثم دروك تولي لي اس اف دو اكس est égal à p sur 2 plus 2 la somme de moins 1 puissance 2n plus 1 خاطش الان هنا نفرضها 2n plus 1 moins 1 par p fois 2n plus 1 au carré. هذه هي. دونك هنا هذه دروك غادي تولي لي كيما هاك هي بي سور 2 بلس موان 1 بويسونس 2 بلس 1 عدد موان 1 بويسونس عدد فردي اس عدد فردي موان 1 تما موان 1 موان 2 نخرجها منها تولي لي موان 4 خاطش هنا موان 2 وتنضرب في 2 ثم تولي لي موان 4 فوا لا سوم نخرجها 4 سور بي خرجتها ثم تولي لي 1 sur 2n plus 1 au carré. معناتها la somme de 1 sur 2n plus 1 au carré 1 sur 2n plus 1 au carré. معناتها دروك انا نعرف بلي هذه la somme sf de x هذه la somme هذه هي convergence normalement sf. اذا بغيت تتاكد درسها كيما كنا ندرسوها من قبل. sf de x et converge normal. دروس لا ليميت دو سي كلشي تلقاها converge normal. راهي converge normal. دونك sf de x est égal à fx. معناتها دروك تولي لي لا سوم هذه اللي صبناها اللي هي اس اف دو اكس ما تولي بي سور 2 بلس بصح ما نسوش حاجه هنا رانا ناسيين حاجه اللي هي كوسينيس ان اكس. نسيناها كوسينيس ان اكس. هنا كوسينيس ان اكس وهنا تولي لي كوسينيس ان اكس. ما نسوهاش. ما تولي بي سور 2 موان 4 سور بي. هنا موان 4
sur P fois la somme de 1 sur 2n plus 1 au carré, plus 1 au carré, fois cosinus nx, fois cosinus nx est égal à quoi? Est égal à fx. Je قلنا sf de x est égal à fx. والfx اللي عطاوها لنا هي la valeur absolue de x. نجمو نكتبوها x normal. نكتبوها x. هذه لازم نتخلص من كوسينيس ان اكس. لازم يولي 1 خاطش هنا راه 1 ما راهش موان زا بويسونس 1 راه 1. معناتها باش نردها 1 لازم هنا شنو نفرض الاكس. نفرض الاكس يساوي 0 باسكو كوسينيس 0 سي 1. تما درك تولي لي اون بوز x est égal à 0. تما درك تولي لي p sur 2 moins 4 sur p la somme de 1 sur 2n plus 1 au carré fois cosinus 0 في 1 0 est égal à quoi 0. خاطش الاكس عوضها بالزيرو اللي نعوضها هنا نعوضها هنا. تما دروك تولي لي هنا كوسينس 0 سي 1 هذه تروح بال1. تما دروك تولي لي موان 4 sur p fois la somme de 1 sur 2n plus 1 au carré هذه est égal à quoi p sur 2 غادي نقولها منها تولي موان p sur 2 والموان غادي تختزل تولي لنا بليس. معناتها لا somme de 1 sur 2n plus 1 est égal à quoi p sur 2 fois المقلوب تاع دا p sur 4 est égal à p au carré sur 8. هذه هي لا ديمونستراسيون تاعها وجدناها. la somme de 1 sur 2n plus 1 au carré pardon au carré هنا. La somme de 1 sur 2n plus 1 au carré est égale à p sur 2 fois p sur 4 هي p carré sur 8. هذه هي اللي توصلنا لها مطلوب.